السلام عليكم ورحمة الله. نیچو شی انسان دنیا تو کا بھی حاجت ہے، درست انسان دنیا تو کا محتاج ہے. ہنچے مردم اولاد محتاجی ای چوک نیستے، و ہنچے مردم بیماری تکلیفیں دردانی تو کائیں، و ہنچے مردم وامداری وام ای سرا ہستے باز شپ ای واب شوتا چاہمی پریشانی وامانی. و هنچه مردم تنگ دست و شدیگه، هنچه مردم وطی خاندانی مشکلات و جنجال مصیبت هستن. بڑا نیچوشی مردمی که آیا حاجت نیسته و محتاج نهیم. ای مبارک ماه ما روچگی و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گشته سعی مردم دعا واپس نبی، یکی گشته روچگی دان وطی دپا ببوجی. بڑا روچگی مردم دعای اللہ قبول لکان و درستی مشکلاتان حل کنو کئی اللہ سبحانه و تعالی اللہ روزیگ دیو کئی ذریت اللہ دانتے مشکلاتان حل کنو کئی اللہ مصیبتان دیر کنو کئی اللہ سبحانه و تعالی و تو روچگی دعا بلوٹ اللہ کر رہا و بانگا بچاری سورت البقرہ وحدی اللہ سبحانه و تعالی روچگی احکام ذکر کتا رندہ اللہ فرمائند وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. اللہ کچھتے ہیں اگر منی باندہ ترہ منی جوستا کنا ما چا آیا نزدیک کا ما آیا نی دعایا قبول لکنا کئی کچھ گائیں اللہ سبحانہ و تعالی ایما دعای ماہی اگر دل صدق شما ایما دعا بلوٹے اللہ شما سجی مشکلاتا آسان کا و ہمیں ڈولا سہر ٹیمبا پجر بانگا پیسر ای ٹیم بے دعایا ہچ دولا یلو مکنے ہر چھاجتی طرح ہستے ای ٹیم بے دعایا یلو مکن. نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ اللہ سبحانہ و تعالی ای ٹیم بے اولی آسمان کے فرمائنیت حل من سائل فاعطیہ. اللہ سبحانہ و تعالی فرمائنی کچھ کئی لوٹیت کے معید ہیں کئی کچھ گائیں اللہ سبحانہ و تعالی گوڑا ای ٹیم بے دعایا یلو مکن اگر طرح ہچ حاجت نے درستی تے کار شر رہوں کی گا اللہ دعا بکا کہ ہمیں نعمت تر داد گنتے اشان تے وستہ محفوظ بکا چھترہ اشان پمگی.